يما عز نور ترو ما ضطار متي درة يما عز نور ترو ما ضطار متي درة دي العزة اهدر الرنو ذا جندي وقلي عصا دق ذرال اما كان زرايسا كذا سويس 61 انت من سنه دامر ايماش تذوك لي تذ لسانه دامر ايماش وكذا وراويس اما كان نوخذ بها نسوجدا وندي قديش ساكي مزي كان ميسوا زايس فيا وقفيا انا دي ارثروسي لا جارد في العراقي ونضيف 20 مينوت تسيلونس في ارواح شويه هذاك تدبير دلوقتي قلا غاد ناس ورثي الساس ولا شتي ناس غاد اديني إماش عمر الذي يونس قد دين جارنا بريد يتساوي نعرف موين انت الجزائر يغدا بريد يون بريد يتشورن ذا عويق يتشورن دي سنانن مي malheureusement la reconnaissance n'a pas été à la hauteur de son sacrifice. On demande dans le même ordre d'idées pour la reconnaissance d'abord l'histoire il est falsifié. D'ailleurs la lettre d'adieu s'il est une chose qu'un peuple ne doit pas laisser ternir, déformer ou voler, c'est son histoire. Donc on demande est-ce que au moins un édifice public, une rue, une place publique soit baptisée en son nom. Pourquoi? D'autres ils sont reconnus. Pourquoi pas lui? Pour quelle raison? J'espère que مرحبا يسكن يا سيما نقول سبار تيفي هاتكم الصحة ونيفار شاربو واش خدمر كليا تنمير تفلاونار كليا اي ما شاء الله الساقي غير حمار بونا تيجاربونا الجنات دار كازي خدمان دار كازا اجراوليو اميارو اطاسيك خدام وريا قرات نتو يقسيار ذاكي غاتي دنفذار اسمي صديق مزروق هذا ياروس يسكيلني وراغن جول فلاوان مرحبا يسنا داس لما نغور كليا كدنو صغار ما شاء الله انا فرح هذا نخدم تجميل تاكي اي ما شاء الله ثم قوتيش جيهن اي تحجر نسكوار ديال سندك فنجاجان اي تخيرين وهندنت وثمثل اي يا ما شاء الله 12 عند فرنسا الساقي ذا سمكتي ويس 61 تمتنت مبابثنا عمري ماش مبابثنا الكل بابا هنا خطر ياكو قاعد يوم نستيكتي وينيس يوم ننس ومن غدي بوين حسبنت بابا تنسيق باش كدر عفيس قسينيك يعني يوكلني غادي يغال كادر دو لا ناسيون يلقى عم زروي من الجزائر يلقى يعاود
خاطر يتغبى بدل الناس. ليستوار a été falsifiée. إلا قد تعاود ليستوار بور كي سوا ريكونيو. إلا قد يكشم ديك مزورو ديال ليستوار اوفيسيال الجزائر. مي افون سا إلا قد سيرين مزورو إلا قد يعاود عطي غريني وقاد ثعنا تمثلت قد الشن خاطر ماشي كانت بيسك il est considéré comme le père du nationalisme algérien. On n'est pas les seuls concernés. الراويس ماشي كان هنا ريكاب ياك وقاد ما كدنا وقاد يومنا نفس الكومباينس إلا قد الزدن pour qu'il soit rétabli dans ses droits. Voilà. يجينا 54 خياتك تثرين تفني القزن اللاقين كتشيني غير مش عمار كتشي ذا مجهدة حارين يسخدم الجنس مرة الناس حرا ما تحكم ذي لا سويس انت الفرحة تعبس صورنا الجنس هضر انت اين اللي تصلين تين سيمت بزاف تنطار ديما ذي عسكر مقيضا مسلم طي حارتي تدران سنة تصي ساحن تقوني ذي غوابي ابروليه هو كثت سنة غندور متحقى الجزائر اسمي يموت سنيت 3 اكفوري قوى نكوني نروالاز سير محنا اسمي يموت نكيش كاع شي شهر ديون 14 سنه عمري باش تخدم هكا سوا سالا نواث ننطر ذاكي ذاكي اسم العادين مرض بغي ماشي المدرسه سي ديال الديبي لانديبوندونس دي بويا راه كونين مي مالوروزمون ريان سو في on ne sait pas pourquoi voilà c'est la question qui se pose on ne sait pas pourquoi oui c'est la question qui se pose وزراميك ان شاء الله يبوس ديبان نجيني اسمي ومني الزول في اللون ما شاء الله نرجع ضمقون نحملي 13 لا حمار خاص يقولوا في السينا لا سي لو بيتي ميكولي دي نبويساكيا تيسين مع الولاز كاني ما شاء الله او فناس كتقلب بشويه فهم زوريا كايناس في نتا اون بارتيكولير جانسيست في غاشيون بون انفلونسي على شاكي مشطحه في السينوب خاطر بني في لافونير ثولا ميم سي تسلي ثولا نكوني وفانا في السين اللي مشطح كيقول سي لا ثاثوث السنه راهي غاشيه دونك مثلا نتو شي مشطح واجلي تقاريتي بجيل اما نحيا في دنكوني خاصها كي نختي تحلونا راني اثنين كنا هيدا نحيو امسكش ما يسميش لكم زرويا كي في تسول الزول في اللون مرحبا يسون نسوفي يسون كاع تداتنا في الصباح نفراني غسنيني اعطيكم الصحة كون يشبحها ربي هكا تشبحهم هذا شاكي يبحالنا كي غسنيني نتملاون افوذي كارزن ديال القرايه نون اما كنا سنيني بير تلفزيون ثاني ميرث اطاس ثاني ميرث ستوسدا يميغ كان دغا ثاكونيت غادي نهضر ساكي شويه إما شامر في اللاسي يعفو يرحم ولو كان سلمغا ولا كان التوالي مثل سواث تين ونسهيل انا يا رش إما شامر ذيون ورقازي قلولن داكي دي ثدرتنا في الصباح أسن 7 دي جبليين 1895 داكي دي ثدرتنا في الصباح سينا كان مي قباض إلى مريس 8 سنين ديك الشمس غارباز امزوارون يتدرت يموت كاروش غادي لنا يكمل القرايه ارمي بوين سيرتيفيكا ديتود بريمير هاد سميتي كان دغا ثقيبه تدرت يموت كاروش خواليس الإما شامر غادي لنا يوفي مانيس يغرى اكلي وثا سيناكين يغالد سخام يتساوني مولا ناس ديال الخدمه ديال الخلاوي باكن ذي ثالث حرشه وتسوات سيناكين قبل الطراد دوني ثم زوارو بروميير غير مونديال يوني ار فرنسا يقول حال الى مرس 18 سنه سينا دي ثمورت فرنسا ويا طلارا يكومباسا يخدم سي تمديت ارثايض سي لوزين ارثايض دي ثقرا يفاد مانيس
الكواكون بريال 1922 دي تمديت الباري تمناخ دغا ذاكي كواكان فرنسا ريفدو يون القديش سوا زاليز يون القديش مقران ذا منو المند تيموننت تموت الجزائر لانديبوندونس دو لالجيري يون ومنو غد زيفن في تغزيان قرب 30 سنه سي تسكورا سكواسن 1920 ارمي سكواس 1947 مدي نجمة غير تدارتي سنة المصباح يقول الحال تجاه تزمرت سميتي كان دغا إما شامار دغا ديك سكواس اللي تسكورا 1920 يخدم يون القديش ذا مقران يسحبي فير في يزرفان يخدمن إما لسن يزرفان سن أما كان يسكويثن. Il a fait un énorme travail de sensibilisation des ouvriers en France. Vraiment, أقوم أدني تورا سكواس 7 ديسمبر 1924 الذين ينجمون في مدينة باريس ان كرون راسمبلمون قريب 100,000 يخدمن بركان يساكوا يخدمن فغان انجمو ياكين الولد يون بوكراو ومقارن لكونا ان كونغري دي زوفريي نور افريكان ومن بعد سنين سكواس من بعد سكواس 1926 اكيرا واكين يقول ذاك باراسارتي بارتي بوليتيك ومقارن لطوال نور افريكان نجمة شمال افريقيا دغا سكواس 1926 إما شامار ذي مدوكاليس تنجمان ذي القهاوي ذي قزال ذي خدمة اللوزين ذي قياس تنجمان أما ذي القهاوي أما ذي رستورات أما ذيك سنسوين تمشوارا أم كاري يكملوا منو أم كاري يدون أكتني واثا خدمن دي رينيون كلوندستين ستوفرا يالتي كلت ذي توطفن أذ توحبسن ويا ناس واخطن إهين إما شامار ذيون بومذان ياسبن أطاس ثمزي ساكو يسبل ثمزي يفكايا قاروس يسبل ثار وحثس إلمن تيموننت نتموت الجزائر ولانديبوندونس دو لالجيري الجزائر عزيزن زلف اللون أنسو سبير بير تيفي هذا كي سات مصباح ساز كان نامر إيماش يون قران le mouvement national, membre fondateur et dirigeant de l'étoile nord-africaine. أنسف كتشينيسيش المولود حروز أرث الدرثي دي تزورا un appel ونزرارا غير كان تمثل تاكي لا ريكونيسونس ندامر إيماش en tant que cadre de la nation ونزرارا تمثل تاكي ندتاوق أي غركا مازال n'est pas encore reconnu comme étant un cadre de la nation. يلس قوسما دنوحر ذا جالس نرثا جميلت نقارد إما شامر راضي ثركونين وراضي ثركونين ومانا أنسوثري وين تاعنا تمثلت أما l'association يتفني سميس l'association إما شامر أما la PC de Béni Douala أما l'ONM l'Organisation nationale des Moudjahidines دي زوزو وإذن ياك تاعنا تمثلت يوكنا ذا الزلن يوكنا تسوكسن لا ريكونيسونس هاكي de Ima Shamar en tant que cadre de la nation. Et qui c'est un hommage à ma manière جميع الصباح تفات تفقد سيجار جار صدروس سقاط صلاح يتجدم زروي مقار ذا هراولي وتلسين وضح أنكر أنه حد نزار تنطل تيس قاث مصباح تجميلتي ما شامار ماذا سندكل تشبح تجميلتي ما شامار ماذا سندكل تشبح دي ثرين تفريق ثو يافا سي ثرين تفريق ثو يافا
ذي تلمس فرنسا أيكسنا غاف تللي سر كزان أيكس الحان أغميسن الأمة وكنا يدو ذي يكوي سيجريث لي سنيوران الجزائر قريب ذن توقان تدوري فانساني أرومي سيارفان ذي الحبوس سياروان أعزرنت ذي شنو يوغي فرنسا سيسترفان ذي الحبوس قعروان كنا ذي سوسم يوغي الحبوس ورس جينارا فودي سيولوان شرفنت الشميتور نسوي أزامول تيروكزان أرتمول تسمي ديوسان يزرع ثبغس ذي الغشي أزامول تيروكزان أرتمول تسمي ديوسان تفت ذي طيجد يبوي ذي نايث انده الكيران خاصة كنور يزميران القمجو هذه يتوهي يبس يبضار مسنينا المرزمين غثروان الدغ يذون سيمنغي 65 يكسان 65 يكسان في الاساس ميد السقسان ثمون تورتي يزري 65 يكسان المتسميد السقسان ثمون تورتي يزري وذي تشنتا هراولان وكل غسن تقولان إيا ثاب بضور نسوان كارنار كزماكي ذاك الروج وين ديجا اسميس يولي ثكنا ذاك الروج وين ديجا اسميس مقرض مذيا حرزيت سيدي ربي ذقول ذقول غيزكا ذقول غيزكا تجميلتي سسزكا الدامرنا على ثوذي تجميلتي سسزكا اي مشامرنا على ثوذي سنتيني غاسيا ما نسلكو كذي ديالزنا ساكيا على ريكيومون على طومب لإما شامر اما غناسا مقران يقدشنا طاس مالوروزمون ليستوار اوفيسيال تشونت كيني غنشوف هاديني ديجا ما إلا نموقع كان كاكي كيران باين يورا سي لارجمون سوفيزون بور بريزونتي ان غران مسيو ذويناث ذي الكومباينس سكوسمي بدا سيتي ان فري ديموكرات les valeurs démocratiques les a défendues depuis le début de son combat militant انمك ديوران ذاكين سكوسمي بدا ثيرا يورد في الجزائر امثلا امشي فغاتي يمجرد نتاوكد ايماش نتوكد مثالي في لا مانيير امشي في لانديبوندونس كوم نتا il avait toujours des visions démocrates il a toujours réclamé haut et fort malheureusement ثمورت الجزائر ساكين وتظفير راه في وينينس كوم نتا يوث سيثيكا ديورا النافي داكي لي زاني 30 ديجا devant tout le monde et sans crainte avec un courage immense يند بلي toute association doit suivre un programme et non se mettre à la remorque d'un homme ثاكي يناتيد إما شامر لي زاني 30 مالوريزمون الجيري وفاني كان يعني يظفرنا بريديس يغارانتي راينس يباقي نتصاوض عندنا نصاوض عندنا الجيري مالوريزمون لي 20 ديرنيير زاني يثسن مالوريزمون الى ترايس سي زونغاجمون et s'est mis à la remorque d'un homme malheureusement qu'il a تيبوين vers la dérive malheureusement اين غادي يصاوضوا نشتاكيا ودنرنو فين دينا وسي ايماش يمنا وفن كل يوم اديفك اجديد ادينوفي ادي افونسي يعني avec toute émotion malheureusement ايماش عمر سي كيلكان يمقرنا طاس يعني تقولوا لنا اين دننا فلاس دروس مي لي فالور ديموكرات سيتي ان فري ديموكرات ازول فلاونا بربر تلفزيون كيني إيما شفطا ديالي سنميسن إيما شامر أشاديني غاف إيما شامر وردني ديجا مزورة إيما شامر ذرقز دواوي يخدمو كاين مو يزمار يخدم سنيك المجهود يساف ثمور ثقينا إلى إنيسيي لو كومبا إلى إنيسيي le combat qui a amené à la libération de Morthagina. Donc, أي ندنيغ فلاس دروس. أو كشاد دينيغ ثورا مشي كيدنيغ دنا ديجا وياض نغ
تغرينو ثورة ساقيا أو فن يكون أو ديو فن أرجزاقيا أديوغاي à la place normale, naturelle. C'est-à-dire, il va retrouver sa place dans l'histoire. تجي تغرينو يتجي تغرين غور كلية فاش تجلس نخدم شاكاني لي زوماجيكيا ان شاء الله يا ربي il va retrouver sa place dans l'histoire parce que il fut l'un des premiers et des pionniers qui ont amené à la libération de notre pays. Donc il doit retrouver sa place qui lui revient de droit. ماشي ذا ناس نفكنا حاجه نفك كان كي صغورنا نغاس تفك ثمورث كي ستان كادو مي سي اون بلاص qui lui revient de droit. يق استنفك يق تدياوي on doit l'arracher. Donc le combat continue sur la génération قلنا ويعطيكم الصحه. تم زوالة ترى زول في الاول مرحبا يسوني كل يوم. هادينا غنشكر لي مونبر د لاسوسياسيون اللي قدشنا كلين تسدرت البراني عندوسان مرحبا يسن عسير منسن ترى سيرتو اش عندنا ترى نفرح كل شيء وسكاكي سنتسالة تجميل تكاكي فرحة ما كوالا يقولوا لنا كي مشطح كل يوم. زول في اللون مرحبا يسون سبير تلفزيون يمد سمار ذاكي تدارنا مصباح ساكي صوار تجميلت مش عامر بظن 61 يسقوسن فاسميد الموتيس مش عامر يقولون قوسن 7 جويي 1895 غادي دقايق يقولوا يبن رافور بيقوسن 7 فبراير 1960 عساكي 6 فبراير 2021 بظن 61 يسقوسن فاسمي يموت اسمي كان يموت قوسن فبراير 1960 مازال لاكار دانديبوندونس مازال تدرحو اي سي بور سيت انديبوندونس يساكريفي كلش يكفي كلش يكفي تروح الناس الصحاي الناس يساعد الحبوس الى انديبوندونس يعني معنى نقول السبان يدي صون المية تمور الجزائر بود الانديبوندونس 62 ماشي ذا منو كان يبدا سي 1 نوفمبر 54 سي فري 1 نوفمبر 54 السنيو الجزائريين رفدوا السلاح ومنو اما انا اين دي صوت كنا ديال 1 نوفمبر 54 يبدا سكواس مزوران 20 depuis le début des années 1920 يعني ما نقول حسب السجل 1920 2021 يعدى القرن يجي سكواس مي يبداو منو في الانديبوندونس مول الجزائر تربع تاكني مش عمر يدي بدانا منو نسردي تفهم من الساكوين ديال العقليات ديالنا دي فرنسا هذا هو ما كيبدا نصوت على 1 نوفمبر 54 دونك الا ديال الحاجه انا قد تيدنيني امنو في الانديبوندونس مورن الجزائر ماشي دي مورن الجزائر دي بدا اين دي بون الانديبوندونس دي مورن الجزائر يبدا ديك سكواس 20 دي فرنسا جيري خدام لي جزائريين الا دي فرنسا دي تربات ديال إما شامر سلحوين تمسرين يارسن تمسرين دي ثخامين تمسفهمن سيت كونسيونتيزاسيون العقلية تاعي كنت تاخذ تدغى ديال وقتني ما تنجمعني خدامنا يقول لي دي ثخامين عندها زدغان ديال قهاوي عندها تمليلين سواء كان صوضنا نمي قوسن 7 ديسمبر 1924 خدمنا نجمع مقران دي فرنسا يدي يسدوكل قريب 100,000 جزائريين 100,000 جزائريين
نجمان السنين نظم لي ما نسن وغنس ان سانديكا ومسمان لو كوميتي دي زوفريي نور افريكان. اش كنا شوي سوها من الطاس ديال السانديكا هي سي كاسمي نجمان لو 7 ديسمبر 1924. Ce n'est pas des slogans syndicalistes et de Karen, c'était des slogans politiques. L'indépendance de l'Algérie, l'indépendance du Maroc et l'indépendance de la Tunisie. Alors, même un quatrième slogan, l'Union nord-africaine. تسمى ديجا ديمرني ديال وقتني الجزائريين كي خدامنا كي الجزائريين فاقن باللي الجهد تمورتنا وحدس وزميلات قبل فرنسا. العراق تدوكرين او نيفو نور افريكان تونس المروك وكذا الجزائر خاطر التي ثلاثه كيمورا سدوا الاستعمار فرنسا. Et Minjman, commençant de carner les slogans d'indépendance, de liberté, 100 000 voix arrêtées en Enchtagi Goubrid, français sérieusement. Mais tu dis, هذا موصل ضرر. سريزن la police française sera les slogans d'indépendance. Commençant la police française, commençant يشميت الخوف. قارسي خدامنا قد يوسن. نجعلوا سنت كان كيخدم عروم سنة خدم يخدمن. Finalement, ils ont visé des idées politiques vers l'indépendance. Tellement يشميتني الخوف أسبوع من بعد أسبوع 1925 la police en France خلقت le premier organisme policier de répression des Nord-Africains. Premier organisme policier des Nord-Africains يتسوى خلقت سكواس 1925 وش في غير شهرني أشو كان فرنسا ماشي كيسمى سماس un organisme de surveillance et de protection des Nord-Africains. Un organisme de répression. Et commençant, la police en France, a commencé à s'amener des fiches de renseignement à fait de mouvement les agitateurs politiques. Darvatni Machamar, il y a des Sahoïna Karachin, il y a des Tmsrina Kudir Kahawi, des Khamina, les hôtels en Desdran. نيني كو تمسريين نيني غران نيني دي سيخوينا لا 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 كي يبعي لي كونسيونس commençant elle dresser des fiches de renseignement باش تنتظر تتابع اي بلوطا تروحون على الحبس. وكي ظهر دونك سكواس 1925 اسكواس من بعد لو كوميتي دي زوفري نور افريكان كي دينو 1924 هذه هو بارتي بوليتيك اورغانيزاسيون بوليتيك étoile nord-africaine. تلتقي لي سلوغون يكون تلانسي نقبريد ووانا توكتبن dans un programme politique d'indépendance de l'Algérie, du Maroc et de la Tunisie. أسبوع من بعد في فبراير 1927 يدير كل البروغرام بوليتيكي كي كان بوين تاع بروكسل تسمى فتح ديالنا لا كوميونيتي اوروبيان تسلايك في لا سوفرونس يتعايشن تمور الجزائر. أشو كان أنشتاجير كلي tous ces événements, toute cette agitation politique qui est de France au sein de l'étoile nord-africaine. Où il est l'Indagé, le gouverneur, il est Maurice Violette. Il ne se passait rien d'exceptionnel, ou le soulèvement, ou les contestations. Mais il y a des Français au sein de l'étoile nord-africaine. Et ça l'inquiète beaucoup. Ailleurs, باللي ما تجهد ليطوال نور افريكان دي فرنسا اساس كالصوتين سدياو دار كارتي موبيس لو غوفرنور دالجيري يبدا يتشجع تيبعثين دي ليتر دو ميز ان غارد داليرت aux autorités françaises de Paris pour leur dire de stopper cette étoile nord-africaine. Arrêtez cette étoile nord-africaine, sinon, un jour ou l'autre, il y aura la contagion en Algérie. D'ailleurs, le collaborateur Maurice Violette, le directeur des affaires indigènes à Alger, il a préfecture en France. Il est يزوج آلاف قبايلي نعطيك والكثر هذا خدمني نجموعين عند سلني مسرين يكساورنا كنا تشعر تمس. Comment peut-on permettre à 2000 Kabyles et quelquefois plus
d'assister à des réunions où ils entendent des discours incendiaires. C'est vrai خاطرين جماعين كي قبائليين يخدم لي قبائليين اثنين يخدمن. Et commençant français commençant يشمي سرخوهم قران. مثل de la contestation des Français à Saskia à Dawar Mors. Mais la contestation qui l'endagui يتشجعن les autorités françaises d'Algérie en France. Même ديال الماروك يشميت الخوف. L'autorité française qui ديال الماروك أولا نسات يشميت الخوف de ce que fait l'étoile nord-africaine en France. أي غار خاطر أم كيس نتقال الناس ما تجهد l'étoile nord-africaine دي فرنسا. زعما تساكو لي ريفان إقلان كان تسمى النوغ دي سكواس 1921 تواضرن في 1925 واقينا ما 26 الناس ما خاصها كتواضرن ما سلان تجهد ليطوال نور افريكان هني ديوار الروح هني دوار ليسبوار زعما ندوان سمنو شو كان داك اون بريسيزيون كان لوتوريتي فرونسيز قلان ديال الماروك سي با ان غوفرنور قلان كامل ديال الجزائر اي غير خاطر لي مود دو كولونيزاسيون ماشي كيف نكونين نسوا استعمار كنيره ثمورتنا يتوكسس الراي الجزائريين يتوكسس الوكان يتوكسس كلش ديال الماروك ماشي ذا غوفرنور قلان ديال الماروك ايتي سو بروتيكتورا فرونسي لا نسدو عنايا فرنسا شو كان السلطان الا مكانيس يسرحوا الشغال شو كان فرنسا تسيري داك تسواليد سمقور ذاك من بعد لوتوريتي فرونسيز قانون قلان ديالنا ديال الماروك سماناس لا ريزيدونس جينيرال دو ماروك تسمى دا مسراي تدي سم سوايس وتنحشى مع السلطه لا ريزيدونس جينيرال دو ماروك هي لا ريزيدونس جينيرال دو ماروك هكيا تشجعنا ودني لي ميساج à فرنسا قالنا il faut stopper cette étoile nord-africaine sinon les rifans ما ندوها نسميو سم حسن مي لانكيتود فرنسا دا كاد سي الجهه النظام اي قد نيخثونا بون الخوف كازن سي الجزائر سي الماروك مي داني اليوم الخوف النظام فرنسا ثلاثه ديث دورز سي لو سونتونير دو لا كولونيزاسيون اي قد حكوا ثورا قراك سكوس 26 27 28 l'année 1930 n'est pas loin et l'année 1930 ce n'est pas une année comme les autres. C'est l'année du centenaire de la colonisation. 1830 1930 هذا غضن 100 سنة سكواس ميد شون فرنسا تمورنا. أي هذا فرنسا سوجد تمارا تخدم تمارا تمبورات هذيك هذا خدمان سوان شون صلاحان هذا خدم لي باراد ميليتار كنا هذا عاود نتساعدينا دي باترويا ما كان يدكش منهم 1830 وقاذن ما تجان لطوال نور افريكان قبيله قد بوي اسمها نون سولمون خاصنا نتصحرف تمارا لا في دي مي البروميتر ان كوز لا بريزونس فرونسيز ان الجيري عندها فاق نسوان شتا سيك سكود ديتقارب سكوا ساكينا في 1930 سكود لا موبيليزاسيون سان دو ليطوال نور افريكان تيمور لي زاديزيون او بارتي تيمور ولا نكني الا الخوف لاس نطاس l'étoile nord-africaine qui est devenue un danger pour la France. Le 20 novembre 1929, à quelques mois du centenaire, la France décide de dissoudre l'étoile nord-africaine. À partir de là, vous n'avez plus le droit de vous réunir, de manifester, sinon c'est la prison, non, l'expulsion pour les militants. Donc, soit l'étoile nord-africaine, وانا لا كلونديستينيتي تنجمع كان كادرين مجموعين مشطوحين يبضوا سكواس 1930 جوية 1930 خد من تمارة تمقرات دي فيستيفيتي دو سنتونير اسميتها عدة ثمارة كيفان ليستعفن لأن ستوران إلا قد نزين في مورتاقين الجزائر il faut tirer des leçons de cette première expérience de l'étoile nord-africaine. Il ne faut pas que cela se reproduise. C'est-à-dire cette mobilisation des Algériens en France, il faut tirer des leçons. Et c'est plus précisément Maurice Violette,
le gouverneur d'Algérie, qui en 1933 qui fait le mandat comme gouverneur, mais ساونا فرنسا الناس فيك سنة تمثال تجين الجزائر كنيرة سنة تقديني في الجوفرنور ثورة شاع دينين أم ننتسني تسافيرتين ننتسني قارن غروات الإطوال الأفريقية يجهد ننسورة تمثال تجين كان خدم comment faire comment donner de nouvelles orientations à la politique française en Algérie ينجمع موريس فيولات نسكو لي كولابوراتورينس أم كيدا سنة Inès يجمع لي كولابوراتورينس موريس فيولات l'ancien gouverneur. Inès نتورم tous ces gens-là au sein de l'étoile nord-africaine qui se sont révoltés. Des choses. Inès c'est des montagnards qui n'ont pas de privilèges, qui n'ont c'est des modestes travailleurs venus des montagnes. Ça a une seule chose à défendre, leur terre. Et puis Ernest Namsrei, Inès tous leurs chefs, pensons à Imachamar Tsarbatis, Inès tous leurs chefs, leurs leaders. Inès c'est aussi des montagnards amiyades, mais imprégnés de culture française. Imachamar Tsarbatis Sara. Et on a Maurice Violette va avertir ses compagnes. Je suis Inès dans 15 ans ou 20 ans, c'est 1930-1931. Il donc les 15 ou 20 ans avant. Inès dans 15 ou 20 ans, il y aura 10 millions d'Algériens en Algérie. 10 millions d'Algériens en Algérie. Inès, parmi ces 10 millions, 1 million seront imprégnés de culture française. Alors il leur pose cette question. Inès, allons-nous en faire des Français ou des révoltés? Donc Inès, si nous devons chercher des alliances, ce n'est pas du côté de ces montagnards qu'il faut la chercher. Maurice Violette va donc se tourner vers les bourgeois musulmans. C'est là qu'il va chercher des alliances. Il ira proposer à l'association des oulémas, qui va être créée en 1931, en mai 1931, à chasse n'est proposé. Inès, vous êtes des bourgeois. Sam Chine, Sam Sordine, Sam les terres, Sam les commerces. Inès, Inès, vous êtes musulman, vous resterez musulman. On ne vous demandera pas de changer d'ordre. Mais vous devez soutenir le projet d'une Algérie rattachée à l'Afrique. Mais ils ont sauté de joie. Tellement farhan, commençons à faire l'éloge de Maurice Violette. Maurice Violette le juste, Maurice Violette le généreux, Maurice Violette l'ami des Algériens. Donc, enfin, les alliés, l'alliance ambientale. L'un déjà, ce sont les fédérations, la fédération des élus, Farhat Abbas, le docteur Benjeloul, qui ont créé la fédération des élus musulmans. Vous gagnez dans France, vous gagnez dans il revendiquait l'assimilation. Mais Maurice Violette a trouvé une aide précieuse chez les oulémas. Pourquoi? Parce que les oulémas, ça a une emprise forte sur les populations musulmanes. Melmin a concrétisé ce projet de rattachement de l'Algérie à la France. L'occasion va se présenter à Daoud en juin 1936. Asmi بدل الحكم des Français et بدل الحكم le Front populaire qui va prendre en charge ce projet. 1936, le projet Violette, Blum Violette, il va porter le nom de Violette, de Maurice Violette, et de chef du Front populaire, Léon Blum. Le projet Imachamar va s'opposer, va vraiment s'acharner contre un tel projet. Le rattachement de l'Algérie à la France. Il essaye de vraiment terminer le projet, mais le rattachement de l'Algérie à la France, c'est 1937, l'étoile nord-africaine a توافسخ Imachamar هذه كمل منه وحدس هذه تساروا لي بروشورينس il dénoncera le projet Blum Violette de rattachement de l'Algérie à la France. Il va le dénoncer non seulement dans ses discours, mais dans ses écrits aussi.
Il y aura les brochures de la Deuxième Guerre mondiale. Ima Chamar sera emprisonné. Il a été emprisonné déjà 2 fois par la France. Il sera encore emprisonné une 3e fois par les Allemands. Pourquoi? Parce que les Allemands, il a dénoncé le fascisme dans ses écrits. Donc il passera de la prison. À Smith qui fait la Deuxième Guerre mondiale en 1945, il fraude. Mais c'est il y aura l'année suivante ces dernières brochures. En 1947, يسد على ذكر ثمورت خاصة كني صحاين السجاد يتكمل منه اسميت نده الكيران 1954 ويزمير انا ديروح سما جانديس ما كاين ساعه يروحون يوان المجاهدين لي ريسبونسابل في العائلان يدي تروحون غرس كني غارمي ذا سكواسا 1960 يبن راه فوربي 62 راسا العامرين سرين ان اوفيسيال un ministre, un premier ministre, un wali. À des derniers, ma chambre. Kharsoum Sionoum Sreina, même par une simple allusion. Dans les discours officiels, ma chambre est complètement occultée, oubliée. Donc il faut déjà reconnaître ce personnage. Attention, qu'il soit sur le ça. Mais il me joue un million, qui ont montré la voie de l'indépendance. Ils disent Jean Lebris, qui ont donné des leçons, qui ont affronté la France et en France. Donc il appelle que les officiels commencent déjà par reconnaître, le dire dans leur discours, reconnaître ce personnage.